بلکیں اے مسنگ پرسن آں۔ اگست ءِ ماہ ءَ اشاناں چست کنگ بوتا۔ کیچ بار ایسوسی ایشن ایشی ءِ گواہ ایں کہ منی کزن ءِ چیمبر ءَ چہ یک گونڈوے چست کنگ بوتا، پد دگہ کہ منی کزن سسٹر ءِ لوگ ہم چست کنگ بوتا۔ ادا استیں میڈیا گواہ ایں، ما گواہ آں، تربت ءِ استیں صحافی گواہ آں، سول سوسائٹی گواہ ایں، کیچ بار ایسوسی ایشن گواہ ایں کہ آہاں کیس ءَ را ہم لڑتا۔ اے بالکل فیک انکاؤنٹرے۔ ہمے وڑا پدا دگہ ہوں چار بالگتر ءِ ورنا آ چست کنگ بوتگاں کہ آ واجہ لیواری ءِ چکے شوکت ایں، آ تنی وھدی تک گار ایں کہ آئی یک چکے نوں شہید کنگ بوتا۔ دگہ یکے استیں زہیر لشکران ایں، او آئی دگہ براتے استیں پیرجان لشکران، دگہ یکے استیں احمد شگر اللہ، اے تننگا گار آں۔ چار ورنا گار ایں، سے ورنا ءِ لاش کپتا۔ او تربت پولیس بالکل دروگ بندگا ایں۔ آ سرکار ءِ گپانی سرا ایں کہ استیں اے یک بمبے ترکتا، آئی ای ڈی بلاسٹے بوتا، بالگترا یک کارگاڑی ءِ توکا اے سئیں گونڈو شہید بوتگا۔ اناں، ایشی ءِ گواہ سجیں ڈسٹرکٹ کیچ ایں کہ اگست ءِ ماہ ءَ اے چست کنگ بوتگاں، گار کنگ بوتگاں۔ او دگہ چار ورنا انگا گار ایں۔ واجہ لشکرانی چکے گار ایں، ہمے رنگا واجہ لشکرانی دو چک گار ایں، لیواری ءِ دگہ انگا یک چکے گار ایں، یک چکے ہمیشی نبی داد شہید کنگ بوتا، او دگہ انگا استیں مئے واجہ شگر اللہ ءِ چکے احمد خان بلوچ، آ ہوں گار ایں۔ او مارا خدشہ ایں کہ آ چاریں گونڈوانی ہوں لاش دور دیگ باں۔ اے واقعہ ءِ پژدر اش۔